شاہِ مردان شریف یا تواتے پروردگار واقع آئیلہ علیہ سے فیلہ فلکار جس بات چلات نہیں سونے کی اس بات پلے کیے جس رات فکر نہیں سونے دا اس رات پلے کیے سرکار کی حاکم خیر لینا ہر بات پلے کیے پینات جلی جنا ہوئے کیا نات پلے کیے پانی نارائے پائنٹ میں سرکت نارائے حیدری نارائے حیدری نارائے حیدری نارائے حیدری نارائے حیدری نارائے اس نے نالی ہے نام فرمان باب سے جب کو سلام علیکم خلالی سے بار بار جن پاس آنے کے پر میں جو سلام جب کی حانی بسم اللہ مار مسید اللہ سیال مار پر پر پارا سیال سے جب جا گیا پسیل پارا جب اللہ شکر اللہ علیہ وسلم آجی آب آئی ہے چودری پسائی کے لیے بسم اللہ کیا بلے کم کبھی کل کے دل کام حاجی مار پارے کلا سیر سر والے باب اللہ علیہ وسلم شاہ بھی کوئی دورا کے لیے بھائی حالی باب سلام جا بلے حاجی بسم اللہ قابل اقبال کر رہا ہوں جناب اقبال پھرتی سے اپنی آمد دے میرا افسر بھی افسر آسائی سر بھی کروائی اے سوری خیر جاگو میرا افسر سیال تو سیال ہاری دارہ سے مار مسود اللہ سیال سیال دا اٹھوٹا دادا ہی نہ کرے ہاری ہار جے تو اس پالے گے پر بھائی دے سوا دا مجھے بسم اللہ چلو جی مار مسود اللہ سیال ہاری بسم اللہ چلو دی مار شد رہی ہے آجی مار دیا جب رہی مار مار دیا جب رہی مار آئے بھائی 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 بسم اللہ پر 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 میرا سونا فتح انشاءاللہ تھوڑی بار جناب شریف یاسین آئی جے تقریب ہمارے بار صاحب آن اللہ علیہ سیال سید انشاءاللہ کارا تھوڑی بار جناب سمیر جنجیو کے سے ہے کار لیزر پر جانا سیال ہے شارہ سیال بولی آئی ہے جی زیادہ بلکہ اس سے ہلکی ہوتے ہو جا پھیرے آرہ مار مسعود اللہ سیال مار مسعود اللہ سیال اے جی آؤ میرا سونا فوجی جب دے سنبھال کر کر دے اے جی تیم دے سرپرس دے آلہ بسم اللہ مار مسعود اللہ سیال آؤ جی میرا سونا اے پھر آؤ لگے آؤ لگے ہو مجھے رہے آئے شابہ جنہوں نے شابہ اے جی پھر جی آؤ میرا سونا آؤ میرا سونا فوجی سر بھائی آسر فراد بھائی حاجی پیار آیا سیار آیا مجھے رہی حاجی سمجھے مردہ خیر تشریف آبی والی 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 مجھے رہے ہیں آیا فوجی حاجی آجی میرا سیار فوجی عبد الفتح فوجی آگے شیر رشد رہے ہیں شیر رشد حاجی حاجی بسم اللہ قبل اقبال قبل اقبال بسم اللہ بسم اللہ بھارا بندہ ہے جے کہ سیارے ہو جائے کہ نہ بس رہے آجی آجی اے سیارے سائر آلہ مار مسعود اللہ سیار یاسر بندو آجی فوجی آیا آہے فوجی آیا آئے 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 کر دیتا ہے
शाला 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 मार मसूदा ना सिया आओ जी मेरा सोना है जी अरफार तो ना मजूद है चिची मजूद है खरो मजूद है है जी तूना में दसरे सर पर सिया बिस्मिल्लाह शाला सिया है जी मार मसूदा ना सिया फौजी अब्दुल सफार और फैजा मार बड़ी ना आये हुए आये हुए आये हुए आये हुए मैं तो फाइवाल इस जगह से बिस्मिल्लाह हरी बिस्मिल्लाह फेराओ आए भाजी भाई साहब भाई साहब भाई मुझे टोर ज्यादा बड़े बड़े बोल है छोटे भी गाने बोलने है भी बिस्मिल्लाह ज्यादा बड़े बड़े बोल शाबाश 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 है भी मुझे रोई है हर फराद फेरा है मेरा सोना मुझे बिस्मिल्लाह चलो जी मार फरफरा फरा दफाई बुद्धि है भाई हाँ भाई आओ जी सियार आया है ओ बच्चू भर गया भाई तेरी मेरा सोना नहीं बोल से है नहीं हो गई यार को शाम को ना जमने नहीं बोल पाकी क्या कर दा अंदा जो अंदा ही कोई नहीं किया आई बिस्मिल्लाह लीला वाला शरवत से
Thank you.